توکي ڪيترو سمجهايم ته تون منهنجي آهين، منهنجي ئي رهندينء. جيڪڏهن تون ضد نه ڪرين ها ته مان ايترو سخت قدم نه کڻان ها ۽ نه وري تون بدنام ٿين ها راڻي. تون ڇا ٿو سمجهين ته مان هتي اچي هار مڃيندس؟ ڪڏهن به نه. مراد، تون مون سان لائون لهڻ جا رڳو خواب ئي ڏسندين، رڳو خواب. مان تنهنجي ڪڏهن هيس ئي نه، نه ئي ڪڏهن تنهنجي ٿيندس. ڏس راڻي، هاڻي تنهنجو اهو ضد اجايو آ. تون هتي مون وٽ قيد آهين. مان جڏهن چاهيان، جهڙي وقت چاهيان، توسان نڪاح ڪري سگهان ٿو. مراد، نڪاح منهنجي مرضيء کان سوا ٿي ئي نه ٿو سگهي. تون ڀلي پنهنجي ظلم جي انتها ڪري ڇڏ، پر مان موت قبول ڪندس. پر توسان نڪاح ڪڏهن به قبول نه ڪندس مان مراد! مان به ڏسان ٿو ته تون ڪيترا ڏينهن انڪار ٿي ڪرين. راڻي، تون هاڻي پڃري ۾ قيد آهين. هاڻي ان پڃري مان توکي اوسيتائين آزادي نه ملندي، جيسيتائين توسان هن مراد جو نڪاح نه ٿو ٿئي. تنهنجي ٿيڻ کان وڌيڪ مان هن قيد کي ترجيح ٿي ڏيان. نه ئي مان اهو عمر آهيان، نه ئي تون اها ماروي. ان ڪري راڻي ان بڪواس کي هاڻي ڇڏ. مراد مان سنڌ ڄائي آهيان. ملير جي ماروي آهيان مان. پوء پنهنجي اباڻي لوئي ڪيئن لڄائيندس؟ مان چوانء ٿو پنهنجي پيء جي باري ۾ سوچ. تنهنجو انڪار تنهنجي پيء جي زندگي عذاب بڻائي ڇڏيندو. سڀ پنهنجي حصي جا سور ڀوڳيندا. جيڪڏهن منهنجي بابا جي نصيب ۾ اڃا سور لکيل آهن نه ته اهي سور ڏک هن کي ڀوڳڻ ڏي مراد. توکي جيترو به ظلم ڪرڻو آهي نه مراد تون مون مٿان ڪري وٺ. جيڪڏهن اسان سان حساب نه ٿيو ته قدرت واري وٽ حساب آ اهو حساب ضرور ڪندو مراد ڏسجانء تون. هون. ان جو مقصد ته تون آساني سان ضد ڇڏڻ واري ناهين. ڪنن جا پردا کولي ٻڌ راڻي، اوسيتائين توکي اجازت نه ملندي، جيسيتائين توسان منهنجو نڪاح نه ٿيندو. مراد، تنهنجي ٿيڻ کان وڌيڪ مان هن قيد کي ترجيح ٿي ڏيان.